سلام سلام تخاطاتل تسانچو تيك كمي اللهم أفضل اللهم سلام داتمنو كله ما عند خا لابتوبنا ويكا كمبيوترنا ندحر تعاتيا بدحري خا اتي ناتا كيبورد ازي مصحفي كيبورد ندحر مسرح ابيو كمي غيرنا نخفتو ويكا كمي غيرنا نعريو زبل حبريتا حيزولكم مصيلخو مجمرتا نتا لابتوب ويكا نتا كمبيوترنا مجمرتا طويقنا ستارت لنا ندحر مسرح ابيا الباسورد ولا ناتك خد صحفون دحر زي تخيل كينكا كمي كيركا سكرين كيبورد كفيتكا بدحري خا اوشت زلو كمي كيركا مانج تغبرو خريوكم يا مجمرتا ابزت اويكم ندحر مسرح ابيكم ابزين كورنع زلوا خمزي اكسسابيليتي تبلا لابزي خمز سبز مسل حنت غزي نزي خمزي اجركم كليك ندحري لكم بدحريو ابزي على سكرين اون سكرين كيبورد تبلا لحنت غزي نزي اون تبلوامو بدحريو سكرين كيبورد رخ مسالكم سكرين كيبورد خمس مسمصه الباسورد ناتكم ابزي تصحفوه مالتي نابنت حجي كتصحفه ناتي باسورد صحيفه مسأتخوا بدحريو صحيفه مسأتخوا كخفتلي بدحريو نابتي قندي حبريتا خنا اطينا كفيته ያለው ሆም ገይረ እጂ እቲ ስክሪን ኪቦርድ ከፊተ ከምዚ ገይረ አትየለሁ ብድሕሪኡ እቲ ማውዝ ይሰራሐሎ እቲ ኪቦርድ ጥራይ ምስራح አቢ ጾኒሑ እቲ ማውዝ ይሰራሐሎ ከመይ ገርና እታ ሽግር ንፈትሓ ክሪኦኩም ይኻባ ቀፂለ ንቀፅል እዚኣ ኣብዚኣ ዊንዶው ትብል ወይ ከዓ ኣብዚኣ ኣፀጋዕ ምሰበልኩም ኣዛ ማውዝ ናትኩም ስታርት ትብል ክትመፀኩም እያ ብድሕሪኡ እዚኣ ራይት ክሊክ نتوق ما بتحريو زي يمثلنا زي مانجمنت ناي سيستم ناتنا ويكا ناي لابتوب ويكا ناي كمبيوتر يمثلنا حجي مجمرتها ناي لابتوب كنرينا مو بتحري كا ناي كمبيوتر ما كنرينا مالت حجي ابزيا راي واحدي زيا ليفت كليك تطويقيات مصني زيا خا رايت كليك تطويقيات مصني بزا ماوز بزا ناي ذا كرسر كنترول مغبري كنترول نتقملا نزا كمبيوتر ويكا نزا لابتوب نحنا قواصر نتقملا ذا كرسر نزيا مقاصريتها تا رايت كليك ليفت كليك زولكم زلخو بتا ماوز مالتيو اندح رايت كليك طويقنا اتي ناي سيستم ناي لابتوب وينا كمبيوتر معري مصنا اندحر نورمال ليفت كليك طويقنا ها نورمال يمصنا مالتي نورمال سيستم ناي تا كمبيوتر يمصنا وي كان ناي تا لابتوب مصنا مالتي جي ابزيا رايت كليك يطوقمو تريو ازي موتيو انتاي مصني ديفايس مانجر ازيا ديفايس ازيا لابتوب ناتي ديفايس يا بزيا كعريه انا تا كيبورد ناتي مسرح ابيا صنحت حنت غزي ابزيا كليك يبلامو شعو ات سيستم كمصالي سيستم مصيل يالو بزي بمولو از تحزتو نايزا لابتوب ازي كبالاش زخيل كعص زخيل ابز مصيل يالو زي ينبعلو سوفت وير كومبوننتس كلا يبلالو تحتي زي كا ابز نهلك حنت غزي ابزي كليك لنا كنعرينا خلنا كيبورد كلكم تصنحقوا ابزي حنت غزي رايوا ابزي ارو تمثل زله حنت غزي ابزي كيبورد زله ابزا صقعي كليك نبلمو بتحريو ستاندرد بي اس سلاش تو كيبورد زولالو مع حنت غزي كليك نبلامو ابز العلي سيستم كمصناي ندحر نزي امليسنيا خمس جرنا ندحر ابنيا يطفيو ندحر حنت غزي كليك كلنا ولا ابتلعلي خينا كليك نبلينا مو بتحريو زركح اي مصناني بز صقعي مصنا رايوا حنت غزي كليك يبلمو يمصالي بتحريو ابتي يزمصالي ستاندرد بي اس 2 كيبورد زبزلو سلاش 2 كيبورد زبزلو ابز مصيل يالو حجي كابو قتيله ابزيا بزيا تريوالهم ابا صقع مسبلكوا ابديت ديفايس درايف لونلو ندحر اتي ناتكم سيستم مسرح ابي خوينو حنت غزي بزيا ابديت تبلوامو ابز موداتا ابديت مسكونه سيرش اوتوماتيكالي فور درايف يبلالو ابز موصي كومبليت كبلوكم አሎ ብሮውስ ማይ ኮምፒውተር ፎር ድራይቭ ገለ ይብላሎ እዚ አግን ኮምፕሊት ኮይና ስለ ዘላናተይ ኖርማል ከምዚ ባክብል ይኽእል ናተይ ተሰሪሐ ዘላ ጽቡቅ ንኸሪኦኩም ኢለን ፎር ኤግዛምፕል አቴምበር ቅድሚ ሕጂ ተባላሽያ ነይራ ከም ገረ ይዕርያ ኣብዚኣ አፕዴት ምስ በልኳ ተዕርያ ማለት እዩ እንድሕር ምዕራይ ኣብያትኩም ምስራሕ ኣብያትኩም ከዓ ኣብዚኣ ኤክስ ኢልኩም ትመፁ ሞ
ድሕሪኡ ቀፂልኩም ኣብ ሴቲን ሓንቲ ግዜ ክሊክ ትብሉ ድሕሪኡ ኣብዚኣ ኣብ ዊንዶው ሓንቲ ግዜ ክሊክ ትብሉ ድሕሪኡ ቀፂልኩም ኣብ ሴቲን ክሊክ ንፀበያ ድሕሪኡ ኣብዚኣ ዊንዶው ኣፕዴት ትብል ዘላ እቲ ናይ ዊንዶው ሽግር ከይከውን ወይ ከዓ ናይ ሲስተም ሽግር ከይከውን ኣብዚኣ ሓንቲ ግዜ ክሊክ ንብል እሞ ቅድሚ 2 ሰዓት ላስት ቼክድ ኣፕ ኮይኑሎ ትብለንላ እቲ ኣፕዴት ከም ዝኾነ እያ ትነግረንላ ኣብዚኣ ሓንቲ ግዜ ክሊክ ንብል እሞ እቲ ሲስተም ናትና ኣፕዴት ይኸውን ድሕሪኡ እቲ ኪቦርድ ናትና ከዓ ብቐሊሉ ይሰርሐልና ማለት እዩ ናይ ላፕቶፕ ክንርኢ ፀኒሕና ሕጂ ከዓ ናይ ኮምፒተር ከዓ ክንሪኢና ከመይ ጌርና ወይ ናይ ኮምፒተር ወይ ከዓ ዴስክቶፕ ከመይ ጌርና ንሰርሕ ወይ ከዓ ከመይ ጌርና ንዕርዮ ከሪአኩም እየ ኣብዚኣ ሕጂ እውን ደጊምና ራይት ክሊክ ኢና ክንብል ድሕሪኡ ኮምፒተር ማኔጅመንት ንኣቱ እሞ እቲ መገዲኡ ቁርቢ ዝፈላለ እምበር ዳርጋ ሓደ ዓይነት እዩ ኮምፒተር ማኔጅመንት ምስ ኣተና እዚኣ ክነዕብያ ኣለና ፅቡቅ ጌራ ክትረአየኩም ድሕሪኡ ኣብዚ ታሕቲ ምስ በለና ልክዕ ከምቲ ናይቲ ላፕቶፕ ዲቫይስ ማናጀር ዝብል መፂና ኣሎ ወይ ከዓ ዲስክ ማኔጅመንት ብዝሎ እዚኣ ከዓ እታ ዲቫይስ ማናጀር ትብል ዘላ ሓንቲ ግዜ ክሊክ ንብላ ንዓዓ እሞ ንፅበያ ድሕሪኡ እቲ ሲስተም እቲ ብሙሉኡ ኣብዚ ዘሎ ናትና ንጥቀመሉ ኪቦርድ ክንዕርዮ እንድሕር ደሊና ኣብዚኣ ክሊክ ንብል ልክዕ እቲ ኪቦርድ ሓደ ዓይነት ስለዝኾነ ኣብዚ መፂለይ ኣሎ ሓንቲ ግዜ ኣብዚኣ ክሊክ ይብል ድሕሪኡ ቀፂላ ከዓ ልክዕ ከም ኣብዚኣ መፀና እዛ ኤክስ ዘላ እንድሕር ዳውንሎድ ዘይኮነ ወይ ከዓ ብዝኾነ ኣጋጣሚ ኣብ ጌጋ ክሊክ ኢልና ወይ ከዓ ጠዊቕና ኣብ ጌጋ እንድሕር ካብ ሲስተም ናትና ካብ ስራሕ ወፃኢ ጌርናዮ ሓንቲ ግዜ ኣብዚኣ ከሪአኩም እየ እንድሕር ከምዚኣ ጌርኩም ኣብዚኣ ጠዊቕኩማ ኣንኢንስታል ይብል ኣሎ ወይ ከዓ ዲስኤብልድ ክትብሎ ትኽእል ኢኻ ካብ ስራሕ ወፃኢ ክትገብሮ ትኽእል ኢኻ ድሕሪኡ ዲስኤብልድ እንድሕር ጌርካዮ ኢንኤብልድ ክትገብሮ ኣለካ ከም ዝሰርሕ ክኸውን ኣለዎ እዚአን ክልቲአን ነዚኣ ኣብዚኣ ኣፕዴት ንብላ ሓንቲ ግዜ ወይ ክልተ ግዜ ክሊክ እንተኢልና ኣፕዴት ክኾነልና ይኽእል እዩ እንድሕር ኣፕዴት ኢልናዮ ልክዕ ከምታ ናይታ ላፕቶፕ ከምዚ ዝመፀልና ሓደ ዓይነት እዩ ድሕሪኡ ኣብዚ ጠዊቕና ከምዚ ጌርና ዋላ ኦኬ እንተኢልናዮ ኖርማል ኣፕዴት ኮይኑልና ኣሎ ይሰርሕ ኣሎ ማለት እዩ ሰርች ፎር ኣፕዴት ይብል ኣሎ ኣብዚ ሕጂ ኣብቲ ሲስተም ኣፕዴት ግበሮ ይብል ኣሎ ኣብቲ ውሽጢ ከሪአኩም ዝፀንሐ ቀዲመ ማለት እዩ ኮይኑ ኣሎ ፅቡቅ ይሰርሕ ኣሎ ሕጂ ማለት እዩ ትምልክቱ እንድሕር ካብ ስራሕ ወፃኢ ኮይኑ ግን ኣብዚኣ ዳውንሎድ ትብል ወይ ከዓ ኣፕዴት ክትብል ክመፃኩም እያ ከመይ ጌርኩም እታ ሽግር ክትፈትሓ ትኽእሉ ኢኹም ኣብ ቀፃሊ ብካልእ ኣገዳሲ ቪድዮ ክንራኸብ ኢና ኣብ ዘለኹም ሰናዩ ይብረኹም ምሸት